گوش بدار اے واقعہ کہ نشہ چی چیزے، نشہ مردماں کجا رسینیت۔ اے قصہ منی دوستاں بیتا یک اسلامی ملکی توکا۔ عدالت دیما پیش کنگ بیتا یک جنینے۔ اے جنین گناہ ہمی بیتا، اے جنین جرم ہمی بیتا کہ اشیا وتی چک کشت، وتی نوجوانی چکی کشتگی جنینا۔ وہدے کہ پیش کتگی عدالت دیما، قاضی ء جست کتا، گوشتے تئی جرم اشی، تو وتی چکے قتل کتا، ترا ثبوت ہستیں کہ تو اے چیز نہ کتا، تو اے چیز انکار کنے؟ جنین ء گوشتا، اناں، ما اے چیز انکار نہ کناں، ما اے چیز اقرار کناں کہ ما وتی چک وت کشتا۔ حیران بیتا قاضی۔ جنین شکلا چی ظاہر بیتا کہ نیک و صالحیں جنینے، شریں جنینے۔ گڑا قاضی ء اے جلسہ توکا حکم نہ داتا اشیا۔ وہدے کہ مردم درتکگاں، قاضی شتا ہمی جنین کرا، گوشتگی، ترا اللہ قسمے، تو منا بگو، تو تئی کیس چیے؟ تو چیے واسطہ وتی چک کشتا؟ تئی چماں چی ظاہریں، ترا یک رازے ہستیں۔ گوشتے، اے جنین ء گوشتا، من نہ لوٹتا وتی قصہ ء کسا بگوشاں۔ تو وہدے کہ اللہ ء منا قسم داتا، گڑا گوش بدار منی قصہ ء۔ گوشے، گوشتگی، منی مرد ء وفات کتا، منا دو چک بیتا۔ منی دو چک بیتگاں ہمے ٹیم ء کہ منی مرد ء وفات کتا، یک بچکے و یک جنکے۔ گوشتے، مئے حالات شر بیتگاں، مئے تنخواہ شر بیتا، من وتی چکاں گوں ہچ کمی نہ کتا، ہرچی آیانی دل ء لوٹتا من داتا۔ گوشتے، من وانینتگاں، وتی چک مزن کتگاں۔ منی چک، گوشتے، بچک شتا بدیں سنگتانی ہمراہ بیتا، داں کہ آخری ء آئی سر نشہ و شراباں کپتا، شراب و ہیروئن ء۔ گوشتے، مدام ہمے حالت ء بیتگی۔ گوشتے، اے چک ء مارا سک تنگ کتا، اے چک ء مارا سک پریشان کتا۔ گوشتے، من صبر کتا، من چی بکناں، منی چکیں، من ہچ کت نہ کناں۔ گوشتے، یک روچے اے شپ ء من واب بیتگاں بے وہدا، من چارتا منی جنک ء کوکارانی تواریں، گروگانی۔ گوشتے، من جلدی درک بیتگاں، شتگاں وتی جنک ء کمرہ ء، چی دیتگ؟ اے ماتا منی دوستاں وتی جنک ء کمرہ ء چی دیتا؟ واللہ کہ زبان ہشک بی کہ مردم چشی ذکر ء کن، دل ترکیت، بلے تاکہ ما حقیقتاں بزانیں نشہ مردماں کجا ء با۔ گوشتے، منی چک ء بچک ء منا معاف بکنے، منی دوستاں، اے ذکر ء من شمئے گوما کناں چشیں جاگہاں، بلے تاکہ مئے نوجوان بزاننتے۔ گوشتے، من چارتا منی جنک ء ہچ گرا نیستی، برہنگیں۔ منی چک آئی گوما زور کنگیں، وتی گہار گوما لوٹی آئی گوما زنا بکن۔ نشہ حالتیں منی چک۔ گوشتے، ما کوشش کتا کہ وتی چک ء منع کناں، منی سرا بھی حملہ کتا، منی گدی کشتگاں۔ لوٹتگی منی گوما بھی زنا بکنتی۔ نشہ حالت ء منی دوستاں، اے شیطان، اے کہ مردمی شکلیں، لوٹیتے وتی مات گہارانی گوما زنا بکن۔ چیا؟ آئی ہوش شتا، آئی ہوش نیستیں، نشہ آئی عقل برتا۔ گوشتے، من کوشش کتا ہمینچو کہ وتارا چی دیر بکناں، ہچ دیر نہ بیتا منا چی۔ گوشتے، من درک بیتگاں، شتگاں کچنا چی کارچی آرتا، من جتا ہمے کارچ وتی چکا۔ منی چک، گوشتے، ہمے ٹیما مرتا۔ ہمے واسطہ، گوشتے، من وتی چک کشتا۔ ہمے حالت ء، گوشتے، من وتی چک کشتا۔ خیال بکن منی دوستاں، نشہ مردم ء اے حالت ء رسینیت۔ عاقلیں مردم وتی نظر ء بہ چست نہ کن، وتی مات و گہارانی چماں نہ چاریت۔ وہدے کہ نشہ بیت، آ نزان منی مات چیے، آ نزان منی گہار چیے، آ نزانت منی غیرت چیے۔ ہنچو کہ ما گو نشہ مردم ء عقل ء گار کنت۔ آ مردم کہ نشہ کنت، آئی حالت آ یک گرکی بیت مردمی شکل ء۔ آ نزان غیرت چیے۔ فرمائنیت ابو بکر صدیق، وہدی جست کتے ابو بکر صدیق، ابو بکر صدیق منی دوستا نہ جاہلیت ٹیمبا نہ کہ اسلام ٹیمبا شراب وارتا، نہ وارتگی بہ۔ گڑا وہدی کہ جست کتے گوشتے، یا ابو بکر تو چیا شراب نہ وارتا جاہلیت ٹیمبا؟ گوشتے، ما ہمے واسطہ شراب نہ وارتا، یا روچی من بازار روگا بیتگاں، من چارتا یک شریں مردے مزنیں۔ لانک بوجاں پندگئیں۔ نجساں لانک بوجاں گوشتے پندگئیں۔ نشا بیتا، گوشتے ایشی شراب وارتا۔ گوشتے لانک بوجے پندتگاں، وتی دستا گوں لوٹی بوارتے۔ وتی دستی بورتا پونزی کرا بدبو بیتا، دور داتگاں پدا۔ گوشتے ما ہما روچا چہ قسم وارتا، من گوشتا ما شراب دست پر نہ کناں۔ اگاں شراب اشی مردماں اے حالت رسینیتے، من کڑے شراب جندا نہ وراں۔ ہمے واسطہ منی دوستاں ابو بکر شراب نہ وارتا۔ عاقلیں مردم کدی بھی نشا نہ کنتے، وتی عقلا نہ با۔ او ذکر کنتے امام قرطبی وتی تفسیرا، گوشتے یہ روچے من گوزگا بیتگا، من چارتا یک مرد پیشاب کنگے، وتی دیما شودگے ہمے پیشاپاں گوں۔ گوشتے ہمے مرد وتی پیشاپاں گوں وتی دیما شودگے، گوشگے، اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين۔ توبہ نعوذ باللہ۔ اے مرد نشئی، دز نماز گرگے وتی پیشاپا گوں۔ گوشتے، اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين۔ عقل والا مردم منی دوستاں نشا نہ کن۔ آ مردم کہ نشا کنتے، آ چونئی وتی عقل استعمال نہ کنگے۔ آ وتی عقل کار نہ بندگے۔ تو خیال بکن چی ڈولا عاقلیں مردم وتی عقل وتی دستا گوں وت با۔ اے بزاں وتی دستا وتی عقل استعمال نہ کنگے۔ منی دوستاں، یک لطیفہ ذکر کننتے۔ نکتہ کل مئیگا۔ چیا کمو سرد و گرم نہ، سرد و گرم تاکہ بیزار مباں۔ اے منی دوستاں لطیفہ گوشتے یک مردمی بیماری گپتا، سرا بیماری گپتا، دردی گپتا۔ اے مرد شتا اسپتال۔ شتا اسپتال، اسپتال وہدے کہ ٹیسٹ کتگے، ایکسرا و چشیں چیز کتگ انت، ڈاکٹر گوشتا استے تئی دماغ خراب ایں، ترا وتی دماغ بدل کنگ لوٹیت۔ چرے دماغ جن تئی بدل کنگ لوٹے، خراب ایں، شر نہیں۔ برو فلان جاگہ، اودا دماغ بہا بیتے، اسپیئر پارٹس ہستے دماغانی۔ گوشتے برو فلان جاگہ، اودا دماغ بہا بی، ہمودا تو دماغی بزیر، بیار ما تستے پری کنے۔ اے مرد گوشتے شر ایں۔ اے مرد شتا فلان جاگہ رستا، ہمودا اسپیئر پارٹ دماغانی درتکا، ہمے مرد کہ دماغ بہا کن۔ اشیا گوشتا، منی دماغ خراب ایں، من لوٹاں دماغی۔ گوشتے کہ شر ایں، دماغ شم بیا، تو پتر دماغ درو لین نا، اختیار بکن تو کجامی لوٹے۔ گوشتے کہ اے دماغ بچا، اے ڈاکٹری دماغی۔ اشی قیمت تقریباً 10 لکھ ایں۔ او اشی بچار، اے انجینئری دماغی، اشی قیمت بلکہ 8، 9 لکھ ایں۔ او دگہ اے پائلٹی دماغی، اشی 5 لکھ قیمت۔ دگہ جاگہے منا برتگی، گوشتگی اے دماغ گندگے، اشی قیمت 1 میلیون ایں۔ اے نشئی مردم دماغی۔ اے مرد حیران بیتا۔ گوشتگی پائلٹ دماغ 10 لکھ ایں، انجینئر دماغ 8، 9 لکھ ایں، اے نشئی مردم ہیروئنی شرابی ایں، 1 میلیون ایں۔ گوشتگی ہاو، اے دنیگا اے استعمال نہ بیتا دنیگا۔ ہما ڈولا وتی کاغذانی توکا ایریں۔ ہما ڈولا منی دوستا ایریں، ایشی دنیگا استعمال نہ کتا وتی دماغ۔ ہمے واسطہ اے گران ایشی قیمت۔ ہمے ڈولا منی دوستا نشئی مردم دنیگا وتی دماغ استعمال نہ کتا۔ او انی منی دوستا، اگاں ما سوالی جست بکنیں وتی نوجوان، وتی براتاں، چیا نشا کنے؟ نشا چی واسطہ کنے؟ یکے ہمے ہبراں ترا کننتے، اگاں وتی زبان اگاں نگوشی، وتی دل ءِ توکا ہمے گوشی، گوشتے خوشی شوازی واسطہ، تاکہ پریشانی ءَ چہ من دیر بباں، تاکہ من خوش بباں۔ و باز مردم ہمے کہ گولی ورنتے نا، گولی اگاں چرس کشاں، اے گوشاں، گوشتے اگاں تو چرس کشے، تئی دماغ انچو پچ بیتے، ماشاءاللہ تو سیاست ءَ یک نمبر بئے۔